جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے سارے دوست بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی، اج موجود ہاں اساں کلر سیداں نے اندر اورزی مال۔ گزشتہ تقریباً 3-4 مہینے پہلے وی اساں اتھا آئے سے ہاں، اس لے جیڑا نہیں ہے مال بلٹ ہوئی رہیا سی۔ الحمدللہ اج اچھی اتھا خوشی ہوئی، میں آخنا کہ ماحول ہی جیڑا نہیں ہے بالکل چینج ہوئی گیا۔ اج انشاءاللہ اس نی تساں کی وزٹ وی کراساں۔ اتھا اج المدینہ کیش اینڈ کیری اس نی وی اوپننگ ہوئی ہے اور باقاعدہ جیڑا نہیں ہے سمجھی کنو کہ مال نی وی اج اوپننگ ہوئی چکی ہے۔ انکل زرین صاحب ہور ساڑے نال اس ٹائم موجود ہے، تے انہاں نال انشاءاللہ رہی تے مال نا وی وزٹ کرساں، تے اج جیڑی المدینہ کیش اینڈ کیری اوپن ہوئی اس نا وی دساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ کیسے مزاج ہے تساں نے؟ جناب، اللہ تعالیٰ نی بڑی مہربانی ہے۔ مبارکباد ہوئے تساں کی مال نے اوپننگ نے حوالے نال۔ بہت بہت شکریہ۔ تساں اپنا ٹائم کڈی تے اتنے دوروں اساں کی ملنے واسطے آئے ہو۔ کلر سیداں نے لوکاں واسطے تے میں آخنا کہ تساں میلہ لٹی گھندا ہے۔ بس یہ اللہ پاک نی کرم نوازی ہے، کسا بندے نا۔ ٹھیک ہے، کیا باسو اپنے مال نے حوالے نال تساں؟ یہ مال نا جناب، 2-3 سال پہلے۔ ٹھیک۔ میں بوداپیسٹ گیا ہاں، اتھا تک میکی آئیڈیا آیا میرے ذہن۔ ٹھیک ہے۔ کہ انہاں لوکاں نے حالات تکی کہ ساڑے حالوں بھی قریب ہے۔ صحیح۔ انہاں نا جڑا ماحول سی اس کی تکی میکی آیا کہ اساں اپنے علاقے چ اساں وی اس طرح کری سکنے ہیں۔ میں عثمان صاحب نال گل کیتی، جڑے اس نے اونر۔ جی، جی، بالکل۔ انہاں آخیا، انکل، انشاءاللہ اتھا ہو جاسی۔ ماشاءاللہ۔ جس لے انہاں میکی انکریج کیتا، پھر میں اپنے ہور دوستاں عزیزاں کی وی آخیا کہ لیٹس گیٹ ٹوگیدر، اساں کٹھے ہوئی کہ جڑا نا ایسا مال تیار کریے جس نے وچ اساں کی یورپ نی فیسلٹیز ملن۔ بالکل زبردست۔ ادھر مارسو، تساں کی پہلے تے دسنے آں، ماشاءاللہ جیڑی اج اس نی اوپننگ ہوئی ہے۔ جی۔ جیڑا تساں ماحول چیک کری سکنے ہو، کیونکہ باقاعدہ جیڑا نہیں اج اس کی ڈیکوریٹ وغیرہ کیتا گیا۔ تے باقی انکل اج چلنے آں کیش اینڈ کیری وی اساں وزٹ کراؤ۔ جی، نال نال بسم اللہ، رہی۔ جی، جی، لو۔ تے انشاءاللہ جیڑا نہیں زبردست۔ عثمان بھائی اگے لے جاؤ تساں۔ چیک کری سکنے ہو اس لے المدینہ کیش اینڈ کیری سے رش چیک کری سکنے ہو، کیونکہ فرسٹ ڈے ہے نا اج، تے رمضان وی اگے بالکل قریب ہے، تے اس حوالے نال لوگ اچھی رہے، شاپنگ وغیرہ وی کری رہے۔ جی۔ تے اج ماشاءاللہ کوئی خصوصی ہوسی، کوئی بچے سے تے ہوسی، کیونکہ فرسٹ ڈے ہے۔ جی۔ کوئی نہ طرفوں آفراں وی ہوسن ہے۔ اصل وچ جڑا اس نے اج کھولنے نا جڑا ایک مین مقصد سی، ٹھیک ہے۔ وہ یہ سی کہ رمضان شریف پہلے کھلی جائے۔ صحیح۔ لوگ جڑے وہ شاپنگ کرن، یہ اپنی جڑی ہے نا کہ انڈر ون روف ہر چیز ملی جائے۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ، بہت بڑا سیٹ اپ ہے جی ان المدینہ کیش اینڈ کیری نا۔ بہت خوبصورت۔ تے انہاں کول اسلام آباد اور بڑے بڑے شہراں وچ برانچاں آئیاں ہیں۔ صحیح۔ اور ماشاءاللہ جڑا ہے انہاں اس کی تیار کیتا، میں اتھے خود تکے شیلف وغیرہ بننے، ماشاءاللہ۔ فریج فریزر سارے تکے۔ بڑا اوپن جا ماحول ہے نا، کھلا ماحول۔ مطلب ہے، کمال کری دتا۔ زبردست۔ ساڑے علاقے واسطے۔ فرسٹ اچھو تے ادھر تساں کی دساں، ماشاءاللہ، یہ جڑی نا سیٹ اپ لایا ہے، یہ بیسیکلی گفٹ وغیرہ۔ ماشاءاللہ جی، ہر چیز۔ گفٹ ہوئی گیا ہے، فوناں نی ایکسیسری ہوئی گئی ہے، سارا کچھ سسٹم۔ ادھر تساں بیک اپر چیک کر سکنے ہو، انہاں نی بیکری ہے۔ بیکری انہاں آپو کرنے، سارا کچھ سیٹ اپ بیکر سن۔ انہاں اپنا ہو جائے تیار۔ انشاءاللہ جائے، کیونکہ نیو نیو ہے نا، تے اجے انہاں صرف لایا ہوا۔ جی، جی، جی۔ اتنا لوکاں کی پتہ۔ ڈسپلے واسطے کہ تساں یہ چیزاں جیڑیاں نیاں ساریاں سیٹ۔ انشاءاللہ جس لے تھوڑا جہا ماحول بنی گیا نا، اتھاں کاؤنٹر شاؤنٹر سارا کچھ نظر لوکاں کی پتہ لگی گیا نا جی کہ اتھاں اساں کی ہر چیز ملسی۔ ٹھیک ہے۔ اس لے ظاہر ہے بندہ آخنا تو چاہے چیز پیسے دتے تو ہو جانا۔ ہاں۔ سو کہ جڑا نا وہ اپنے بیکریاں والی کیو نہیں لانی پین لگی، اتھاں بیکری گچھنے ہو تو پھر کھلنا پینا۔ اس نے بارے کچھ باسو انکل۔ اے جی تکو، فریش فروٹ اینڈ ویج۔ ٹھیک۔ اے فی الحال چونکہ نواں کم آ، اس واسطے اے ہن لانے پین۔ ٹھیک ہے۔ تے کوئی شاید مقدار بھی تھوڑی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ لیکن انشاءاللہ جس لے کم چلی پیا، اے جانا وکسی تاں مال ہے۔ فرسٹ ڈے ہے نا، ہن ظاہر ہے انہاں کی بھی آئیڈیا ہوسی کلر نی عوام کیا چاہنی ہے۔ جی، جی۔ نال نال اے چیز بھی تے تکنی پینی نا انہاں کی۔ نالے طرف چونکہ شروع وچ اتنے کسٹمر تے ایک دم تے نہیں نا۔ ٹھیک ہے۔ آہستہ آہستہ ایسا ایک بندہ ایسی اس کی میرے لون مرچاں چاہیے نا۔ ہاں، ہاں۔ جس لے اس کی پتہ لگسی جی اتھا فروٹ سبزی بھی لبنا، پھر وہ اس نے نالے بھی کنسی۔ یہ گل۔ تے سب تو بڑی گل ہے کہ پارکنگ آؤٹ سائیڈ جڑی ہے نا، وہ تو اساں پہلے بھی دسی ہے۔ مور دین انف۔ تے جڑے خصوصی ساڑے ولایتی بھائی، بھیناں بھرا ہے نا، یورپین، انہاں واسطے انہاں کی اساں انوائٹ کرنے ہیں۔ ٹھیک ہے۔ کہ تساں اچھو، تساں کی اتھا اپنا بالکل ولایتی ماحول ملسی۔ صحیح، صحیح۔ اساں خود اتھا رہنے آں، اساں اس طرح شاپنگ کرنے آں۔ ٹھیک، ٹھیک۔ زبردست۔ ایسا چیک کر سکنے ہو ادھر بھی، کیونکہ جس ٹائم اساں شروع کیتا نا، کافی ٹائم ہوئی گیا اساں پھری رہے ہیں۔ یہ جڑا نہیں سٹاک ہوا، کیونکہ رمضان وغیرہ آئی رہیا، یہ ساریاں ایکسیسریاں جڑیاں ہیں رمضان واسطے، بالکل فریش تے تازیاں۔ جی۔ اس ٹائم اساں کاؤنٹر پر موجود ہاں، شاپنگ وغیرہ بھائی ہوراں کیتی ہے، تے اس نے سو بعد ہن جیڑا نی چیک ان ہوئی رہیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ بہت شکر الحمدللہ۔ کیا ناں ہے تساں نا؟ شیخ احمد دین ناں جی ماڑا۔ ٹھیک ہوئی گیا۔ جی جی۔ کتھے کلر سو گھر اس نے؟ جی جی، کلر شہر ہی رہنے ہیں۔ کیسا لگا تساں کہ ماشاءاللہ اتھے اج اوپننگ ہوئی اور جی مال نے تساں نی تے بالخصوص المدینہ کیش اینڈ کیری؟ تساں ناں وی پچھو یار، تے اساں ویسے دبئی رہی تے آئے سے ہاں۔ ٹھیک ہے۔ ساڑی یاد تازہ کری چھوڑی نا۔ صحیح، صحیح، زبردست۔ پہلے یہ دیکھو سیٹ اپ تکیا تساں؟ اس تو پہلے جیڑا کلر شہر وچ تکنا نصیب ہی نہیں ہویا۔ ہاں۔ تے اساں انہاں نا بہت شکریہ ادا کرساں۔ ایک ماڈرن شاپنگ لائف جیڑا دتا نے۔ ٹھیک ہوئی گیا۔ اور اساں اصل وچ اس نے عادی سے ہاں۔ ٹھیک۔ تے جس لے ایک قسم نا کسے چیزا سوں دور ہونا بندہ مندا جا لئی جانا نا۔ ایک کیفیت سی اے کہ مندا ساڑا انہاں لائی چھڈیا۔ ہاں۔ بڑی خوشی ہوئی الحمدللہ۔ ماشاءاللہ، تساں کی ہن ہر چیز جیڑی نی ہے، چھت تلے ملسی ہے۔ بالکل۔ تے باقی جناب عالی تساں کرو ہے، بل شل بناؤ تے بڑی خوشی ہے۔ انشاءاللہ پھر ملاقات ہے۔ السلام علیکم۔ 2016۔ چلر، فروزن۔ فروزن جیڑیاں چیزاں انہاں ساریاں، آئس کریم وغیرہ سارا سسٹم۔ کیونکہ ظاہر ہے چاچا تساں پتہ ہے ساڑے پھر ولایتی اچھنے، ہن اے چیزاں کونی کھانے نے، دال سبزی وغیرہ۔ نکے خاص طور پر جیڑے اچھنے تاں انہاں واسطے اے چیزاں جیڑیاں نی۔ اس کے گھر پر تساں جناب رکھو، مائیکرو ویو وچ یا تیلا سٹی تلی جناب بچیاں کی۔ یہ بنا، اے کھانے ہی ہے نا، ہن ظاہر اگے اچھنے کون سے، ہن تاں اچھا کر سنا کہ ساریاں چیزاں اساں کی سارے پاکستان لبھی جانیاں تے اتھے کیا کر؟ سارے ڈرنکس ہے۔ جیڑے بچے اچھنے نا باہر جی، وہ تو انہیں ہلی گئے نا، ٹیک اوے پر۔ تساں انہاں کی گھر بنائی کھلاؤ۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، زبردست ہے۔ پار تساں چیک کر سکنے ہو کہ کاسمیٹکس وغیرہ نا جیڑا نی اتھے سیٹ اپ لایا گیا۔ تے اے وی انشاءاللہ جیڑا نی جلد ہی تساں کی بھریا ہوا نظر اچھسی۔ سارے لیڈیز بیگ وغیرہ سارا کچھ اتھے موجود ہے۔ تے اس سائیڈ پر جیڑا نی ہے بچیاں نے کپڑے ہوئی گئے، چھوٹیاں نے، تے سامان وغیرہ۔ ٹھیک ہے۔ ادھر سسٹم ماشاءاللہ، مطلب آخنے نا آیا کہ اک چھت تلے جیڑا نی ہے تساں کی Everything under one roof. ساریاں چیزاں جیڑیاں نی ملی جاسن ہے۔ تساں کی کدرا گھومنے پھرنے نی ضرورت نہیں پین لگی ہے۔ تے باقی اچھو چلنے سے اس سائیڈ پر، کیونکہ نال نال جیڑیاں نی اساں کھانے پینے والیاں چیزاں زیادہ اس پاسے ہیں۔ ہاں، کیونکہ ظاہر ہے اساں بھیناں بھراں کی دسی ہونا نا کہ انہیں کنسپٹ ہوئی جائے، ذہن آئی جائے، جیڑے انگلینڈی انہیں پتہ لگی جائے کہ کیا چیز ہے۔ ہاں جی، انہیں کی ایزی ہوئی جائے انہاں واسطے بھی نیکسٹ چیز بننے واسطے۔ اے تو کون بچیاں واسطے ہے، بھل بھلانے ہونے واسطے، سیٹنگ سوٹنگ۔ خوش رہے سن بچے۔ بور نہیں ہونے، ہر چیز جیڑی نہیں ہے۔ ادھر ہے تو کہ بچیاں نا جیڑا نہیں ہے سامان کھیلنے نا، سو یہ سارا کچھ۔ ادھر جیڑا نہیں ہے کھانا پکانے والیاں چیزاں، ساریاں چیزاں۔ اے تکو کپ جس نے وچ چاہ شاہ پینے، ماشاءاللہ، بچیاں نا ٹفن، ایوری کوئی چیز۔ سکول جانے واسطے۔ یہ جیڑا نہیں ہے سارا ایریا برتناں نا ہے، تساں چیک کر سکنے ہو۔ سب کچھ جیڑا نہیں ہے تساں کی اتھا ملسی ہے۔ اس سائیڈ بھی عثمان بھائی تساں چیک کراسو ہے۔ یہ بھی ایریا جیڑا نہیں ہے بالکل سارا برتناں نا ہے۔ تے اے ناپیاں شاپیاں سارا کچھ۔ شاپنگ بھی اس ٹائم جاری ہے۔ تے السلام علیکم، کیسا لگی رہیا شاپنگ کری تے اتھے مدینہ کیش اینڈ کیری اورزی مال؟ بہت اچھا، بہت اچھا۔ مقامی اتھے نہیں ہو؟ ہاں جی، مقامی۔ یہ تو تساں واسطے تو میں نا ایک بہترین چیز ہوئی گئی ہے ہن تے۔ اساں واسطے تو تفریح ہوئی گئی ہن۔ اگے پھری پھری بازار سوں چیزاں لونے سے، ہن تساں کی کیا جگہوں ساریاں چیزاں ملی اساں پنڈی اسلام آباد جانا پینا سا، ہن اساں گھر چ ہوئی گیا۔ معیار شیار سب کچھ ساں پھرولی پھرولی چیک کیتا، ٹھیک ہے انہاں نے؟ بالکل، وہ ویسے بھی مدینہ والے نا ساڑا وہ تو ہے یا ظاہر ہے انہاں نے سیٹ اپ، کیونکہ ساڑے واسطے تو پہلی واری چیز ہے نا۔ اس واسطے وہ اچھا ایکسپیرینس ہے۔ وزٹ کری رہے ہیں جی اساں المدینہ کیش اینڈ کیری۔ مال دا پچھے تساں کی دسیا سا، مال نی انشاءاللہ باقاعدہ ویڈیو پھر ایک واری بناساں ہے، کیونکہ اج انہاں نی اوپننگ ہوئی ہے تاں انہاں پر ہی اج ویڈیو سی ہے۔ یہ ایریا جیڑا نہیں ہے بیسیکلی فوڈ نا ہے، اساں کھانے پکانے نی جیڑی چیزاں کنیاں، سارا کچھ سامان ادھر تساں چیک کر سکنے ہو۔ عثمان بھائی، اسے کیا چیزاں دساں، بیسیکلی سیدھا ہی دسی اوڑا کھانے پکانے ہر چیز تساں نی ضروریات زندگی نی چیز تساں کی اتھا ملسی۔ ماشاءاللہ، زبردست۔ ہر چیز جیڑی ہے نا۔ آج اسو جی اگے انہاں نا اسپیشل، المدینہ نا اسپیشل کیا ہے؟ مدینہ، مدینہ ہے، المدینہ، مدینہ۔ اچھا۔ مدینہ والے نے جناب، جیڑے او کیا بزرگ ملے نا، انہاں آخیا نے جی کہ اساں انہاں کول پہلے شاپنگ کرنے ہیں۔ جیڑے لوگ اسلام آباد وچ رہنے نا، ٹھیک ہے جی۔ او انہاں کول پہلے شاپنگ کرنے، انہاں پتہ ہے اتھا کیڑی کیڑی چیز ملنی۔ ٹھیک، ٹھیک۔ لیکن جیڑے ساڑے اس دھرتی نے، جیڑے اگلی دھرتی نے لوگ ہیں نا، انہاں کی نہیں پتہ کہ انہاں کی اتھا انہاں نے ڈور سٹیپ پر مطلب ہے ہر چیز شاپنگ ملی سکتی۔ ساڑے اس کلر سائیڈاں نے دریائے جہلم تک جیڑا علاقہ ہے، اپر ڈڈیال نے لوگ ہیں۔ آہستہ آہستہ ماحول بنسی نا، ایک چیز انہاں آہستہ آہستہ انٹروڈکشن ہوسی اور تساں کراسو۔ بنیاد رکھی ہوڑی نا عثمان بھائی ہوراں، تے انہاں نے وساطت نال انشاءاللہ جیڑا نہیں ہے، سارے بندے پتہ لگسی۔ دسو۔ کلر وچ اے دسو کہ اگے جانا ہی لوڑ نہیں۔ جہاں جہاں لوکاں کی پتہ لگسی تاں تاں او جیڑا ہے نا۔ ٹھیک، ٹھیک۔ اے انہاں نا سٹاک ہے اس ٹائم رمضان نے حوالے نال جیڑا نہیں ہے، خصوصی جیڑا نہیں ہے، انہاں ساریاں چیزاں تیار کیتیاں ہوئیاں۔ جی بالکل، عثمان بھائی ذرا کول آنسو، تکی کنو پیکنگ انہاں ساریاں نی نا اپنی خود ہے، خود پیکنگ کرنے، خود انہاں نا لوگو ہے المدینہ، سارا سیٹ اپ۔ جی مہاڑا۔ جی سر، ساڑی جتنی یہ پروڈکشن ہے، چینی، چاول، دالاں، ڈرائی فروٹ، مسالہ جات۔ ٹھیک ہے۔ بیسمنٹ ساڑی جڑا سسٹم لگا ہے، وہ پروڈکشن چینی، چاول، دالاں دا ہے۔ سیکنڈ فلور تے ڈرائی فروٹ، مسالہ جات دی پیکنگ جتنی ہے، اس نوں ریفائنڈ کر کے، صاف کر کے، بہترین قسم دی اس دی، ساڑے جتنا سٹاف ہے اتھے دن رات وہ اس تے محنت کردا ہے۔ ٹھیک، ٹھیک ہے۔ اور بہترین صاف ستھری پیکنگ انشاءاللہ تمام سٹوراں تے سپلائی جتنی بھی جاندی ہے ساڑی، بڑی صاف ستھری اور تساں کی چیک کرایا المدینہ کیش اینڈ کیری سارا سسٹم، اس سارے سیٹ اپ نا جڑا کریڈٹ ہے نا، انہاں حضرت ہوراں کی جانا۔ چوہدری علی شان۔ چوہدری علی شان صاحب ہوراں کی، اتھے نے اونر ہے اس المدینہ کیش اینڈ کیری نے۔ السلام علیکم سر۔ السلام۔ سر، سب سے پہلے تو آپ کو بہت بہت مبارک ہو۔ ماشاءاللہ، کلر سیداں میں آپ نے آ کے رونقیں لگا دی ہیں۔ کیا فرمائیں؟ ماشاءاللہ جی، یہ ہمارا سیٹ اپ بہت اچھا سیٹ اپ بنا ہے اور کلر سیداں کے لوگوں کے لیے چوہدری عثمان صاحب نے بڑی کوشش کی ہے اس کے لیے، ٹھیک ہے جی۔ ماشاءاللہ۔ اور ہمارے الحمدللہ آلریڈی 18، 20 سٹور ہیں مدینہ کیش اینڈ کیری کے، ٹھیک ہے جی۔ صحیح، صحیح۔ اور الحمدللہ یہاں پہ بھی ہم نے وہی اچھی کوالٹی، وہی اچھے ریٹ، ہر چیز یہاں پہ اسلام آباد سے بہتر سٹور بنایا ہے۔ زبردست۔ ٹھیک ہے جی۔ عوام دیکھی ہوگی، ظاہر ہے پہلے آپ نے سروے کیا ہوگا سارا کچھ، پھر ہی۔ کلر سیداں کے لوگوں کے بارے میں، یہ تو اسلام آباد ہے، منی اسلام آباد۔ بالکل یہی، بالکل یہی بات۔ بہت اچھے لوگ ہیں ماشاءاللہ یہاں کے۔ ابھی ہمارا فیتہ جو ہے 3 بجے کٹے گا، ٹھیک ہے۔ 3 بجے دعا ہوگی ہماری۔ انشاءاللہ۔ اور اس سے پہلے الحمدللہ کافی کسٹمر آ چکے ہیں۔ کیونکہ ہمارا زیادہ تر سیٹ اپ یہاں کا ہے نا کہ آڈینس، عوام جو ہے نا یو کے کی ہے، باہر کی ہے۔ جی، جی، جی۔ کلر سیداں کی ہوگی بالخصوص، جو ہمارے پار آتے ہیں نا، کشمیر لگتا ہے پہلا حصہ ڈڈیال میرپور والا۔ جی، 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 بالکل۔ ان کا ادھر آنا جانا ادھر سے ہی ہے سارا کچھ۔ نہیں، نہیں، انشاءاللہ جی، تو سارے کسٹمر آئیں۔ ان کے لیے بھی آپ نے ایک ماشاءاللہ بڑا زبردست سیٹ اپ انشاءاللہ ہمارا کلاتھ بھی کچھ دنوں کے بعد کلاتھ کا بھی ہمارا سیٹ اپ بن جائے گا، اور بھی چیزیں اس طرح کی۔ بالکل، بالکل، ہم نے چیک کیا ہے، ماشاءاللہ خوبصورت سیٹ اپ ہے، اور انشاءاللہ دن بدن اس میں اضافہ ہوگا۔ دعا کرنا جی، اور سب کو، سب میری طرف سے دعوت ہے کہ سارے آئیں، دیکھیں، ہمیں بتائیں، کوئی کمی ہے پھر بھی بتائیں۔ انشاءاللہ آپ کو وہ چیزیں ملیں گی یہاں پہ، اسلام آباد جانے کی ضرورت نہیں پڑے گی۔ انشاءاللہ۔ Thank you so much once again, sir. عارضی مال نے سی ای او عثمان خاور صاحب ساڑے نال موجود ہے۔ ماشاءاللہ، پچھلی جس لے ویڈیو اس نے وچ ساڑے نال موجود سے، کافی بھیناں بھرا مبارکباد بھی دتی ہے اور کافی خوشی نا اظہار بھی کیتا انہاں کہ ماشاءاللہ بڑا بہترین جا نظام اس کلر سیداں نے اندر کیتا ہے۔ سب سے پہلے تو اج مبارکباد، ویسے باقاعدہ جو اوپننگ ہوئی گئی ہے، ماشاءاللہ ماحول جڑا نہیں ہے چینج کری اوڑیا سا۔ جی، مہربانی جی، شکریہ تساں نا، بڑی نوازش جڑا نا، ظاہر ہے کافی چیزاں جڑیاں نے نا، میں تساں کول یہ سوال کیتا سا کہ کوئی تبدیلی بھی آئی کہ کوئی نہیں، ساڑی جڑی ہے نا، یہ دوئی والی تھی تبدیلی ہے، لیکن انشاءاللہ ڈیولپمنٹ جڑا ہے نا سٹارٹ ہونی پئی، ہر دیہاڑے گزرنے نال جڑا ہے نا، سو تکنے پے ہو کہ جڑا ہے نا، ہن اگے جس ویلے خالی جگہ سی، ہن گروسری سٹور آ گیا۔ بالکل، بالکل۔ ہفتے بعد جڑا نا دو چار ہور دکاناں کھلنیاں پیاں، تو آہستہ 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 گہما گہمی شروع ہوئی گئی وی۔ انشاءاللہ۔ کم جڑا ہے نا، وہ آنے کہ پارکنگ شارکنگ ڈیولپڈ ہوئی گئی وی، تے کم ساڑا ہن جڑا ہے نا شروع ہوئی گیا وا۔ نہیں، ماشاءاللہ، بڑا بہترین آئیڈیا سا تساں نا کہ رمضان سو پہلے جڑے نہیں ہے المدینہ کیش اینڈ کیری تساں کنی آئے ہو، کیونکہ عوام کی بھی جڑا نہیں ہے رمضان وچ کافی انہاں نی طرفوں بھی ریلیف ہوسی، نئی نئی انہاں نی بھی برانچ اوپن ہے، تے باقی تساں بھی ماشاءاللہ۔ جی بالکل، مدینہ کیش اینڈ کیری نے آلریڈی کوئی 18، 20 برانچاں نے پنڈی اسلام آباد وچ نا، اور اے جڑی برانچ ہے نے سب سو ٹاپ نی برانچ جڑی ہے نا، انہاں نا ہے نے، اسپین نے ایک بندے نے کولیبریشن کری تے ایک ماشاءاللہ اچھا ایک لیول اپر جڑا ہے نا، وہ ہے نا، اتھے تساں کی ہر ضرورت نی چیز، چاہے وہ باہروں جڑے بندے اچھنے انہاں کی فار ایگزامپل ڈرنکس چاہیے یا باقی بیکری آئٹمز ہے یا فوڈ نے، وہ ساریاں چیزاں انہاں کی ملسن اور بڑیاں مناسب قیمتاں پر، ایون مارکیٹ سوں بھی 5، 10% گھٹ قیمتاں پر تساں کی عام جڑی گھننے ہونا، تو اے بیسیکلی انٹرٹین کرنا عام مزدور لیبر بندے سوں جڑا ہے نا اینڈ تک سارے بندیاں کی جڑا ہے نا وہ کیٹر کرسی انشاءاللہ۔ اے بھی چلو اساں مائنڈ کلیئر کرائی ہویا، کیونکہ زیادہ تر بندے ڈرنے اچھنے آنے کہ جناب عالی مال اچ۔ جی، اتھے بیسیکلی ایک تو تکو نا شاپنگ نا تساں نا کہ پارکنگ تساں کول ہی ہے، گڈی جا اچھنے، فار ایگزامپل ڈڈیال سوں چکسواری سوں لوک اچھنے نا، میرپور سوں، انہاں کی اتھے گڈی پارکنگ کرو، اندر سینٹرل ایئر کنڈیشننگ ہیٹنگ سسٹم لگا سی۔ سو اندر شاپنگ کرو آرام نال، اور مارکیٹ سوں سستی چیز ہے پر۔ تے اچھی ایک چیز ہے پر یار، تساں بیو اتھے انٹرٹینمنٹ ہے، کافی شاپ ہے، انشاءاللہ نیکسٹ عید اپر جڑا نا فوڈ کورٹ سٹارٹ کرنے پے آں۔ انشاءاللہ، تو پھر اے کہ پورا ایک سیٹ اپ جڑا نا ساڑا بنی جاسی۔ اصل عید تے جنوں ساڑی اصل عید تے تساں ہن کراسو، کیونکہ رمضان سوں بعد ماشاءاللہ اساں وی لونے ہونے آں پکنک پوائنٹ وغیرہ، کوئی ہے، کوئی اس کسی نی جگہ ہے، تو خاص طور پر رمضان روزہ افطار کری نا تو پھر تو معلوم بندہ لونا کدھر جائے۔ اساں زیادہ تر پہلے گیگا مال یا ادھر ادھر نکلی جانے ہونے سے۔ جی۔ ہن تے پنج ہن تے دیکھو جی، یہ کافی شاپ ساڑی سٹارٹ ہوئی گئی وی انشاءاللہ۔ شوارما ہے نے، یہ بھی ایک ترکش پراپر برانڈ آتا ہے، مطلب کہ وہ اچھنا پیا نے۔ پھر اس بعد ایک چاٹ سپاٹ آہستہ آہستہ جڑا نے نا، وہ آنا ہے کہ جڑا نے نا، وہ پہلا قدم رکھی گھندا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے او کری تے ماشاءاللہ ایک آ گیا جڑا نے نا، تساں ہن اے کہ سٹارٹ ہونا پیا جڑا نے نا، اس نا وہ ہے نے۔ Thank you so much. انشاءاللہ جناب، گاہے بگاہے تساں نال اتھے اچھنے رہساں، کیونکہ سیکنڈ اج المدینہ کیش اینڈ کیری ہے۔ اس میں مزید جدوں جڑا نہیں ہے ڈیولپ ہویا، کیونکہ اپرلا جڑا فوڈ ایریا ہے، وہ بھی ریڈی ہوئی رہیا، تو وہ بھی انشاءاللہ نیکسٹ جدوں آئے ہیں، تساں کی ضرور دساں۔ Thank you so much. جی بالکل، اس ٹائم ساڑے نال چوہدری نصیر صاحب ہور موجود ہے۔ اوپننگ انہاں کیتی ہے اپنے دست مبارک نال اورزی مال نی۔ حضرت کیا فرماسو؟ ماشاءاللہ، خوبصورت جا تساں نا مال ہے اس کلر نے اندر، عثمان بھائی ہوراں نی وجہ سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تے ایک اس ٹیم کی مبارکباد دینا وا جنہاں ایک پوری ایک ایفرٹس کیتی ہے اس نے بنان وچ۔ ماشاءاللہ۔ اور ماڑا یہ گراں آ، تو مجھے بڑی خوشی ہوئی ہے کہ اس اسپیشلی اسلام آباد توں تیمور عادل جنہاں نے ایک انویسٹمنٹ کیتی ہے، یا زرین صاحب نے، انہاں نے انویسٹمنٹ کیتی ہے، اور بہت سارے لوگاں نے اس جتھا انویسٹمنٹ کیتی ہے، اور اس علاقے واسطے اور انہاں لوگاں نی جاب واسطے اتھا جڑے ایک ہے۔ اور اج ماشاءاللہ مدینہ کیش اینڈ کیری اتھا اوپن ہو گیا، بڈاپیسٹ کافی شاپ اتھا اوپن ہو گئی ہے، اور بہت سارے سٹور اوپن ہوئے نے۔ تے ایک ایفرٹس ہے، سب سے پہلے عثمان نی ایک ڈے ون تو کہنی، میں تو چھوٹا بھائی ہے ماڑا، لیکن اس نی ایک ایفرٹس نی وجہ تو اج یہ ایک پایہ تکمیل تک پہنچیا۔ تساں وزٹ بھی کیتا ہے تے کیا کیش اینڈ کیری نا؟ نہیں، میں پورا وزٹ کیتا کیش اینڈ کیری نا۔ بڑی اچھی اس علاقے واسطے، خالی اس علاقے واسطے نہیں، آن واسطے میرپور، ڈڈیال، بڑے ایریا وا اس کی جڑا ایک کور کرنا اور لوگ آسن اتھے اور لوگاں نی سہولت واسطے ہیں۔ ماشاءاللہ۔ بظاہر بہت ساری چیزاں ایسیاں نظر آ رہیاں ہونیاں نے کہ یقین کرو کہ ٹھیک ہے، ایک اپنی جگہ انویسٹمنٹ بھی ہے، لیکن اس شہر واسطے ایک بہترین تحفہ آ اس علاقے واسطے کہ انہاں کی ایک اپنے گھر، اپنی جگہ پر فیسلٹی اور ایک ساری کچھ چیز جگہ ملی ہوئی ہے۔ اور بڑے مبارکباد نی مستحق ہے پوری ٹیم جنہاں ایک یہ ایفرٹ کیتی ہے۔ جزاک اللہ، تھینک یو سو مچ اپنا قیمتی ٹائم۔ تھینک یو، تھینک یو۔ ماشاءاللہ، تساں کی وزٹ کرایا سارا مال بھی، اور اس نے سو علاوہ بالخصوص اج جس مارے آئے سے اساں المدینہ کیش اینڈ کیری۔ انکل ہوراں نا بھی شکریہ، تساں ماشاءاللہ نال رہی تے اساں کی سارا کچھ پھرایا۔ آخر وچ کیا بانا چاہسو عوام کی؟ میں جناب اتھے آنے کی اور باہر آلیاں کی بھی۔ وساطت نال اپنے جڑا اے ساڑا تحصیل کلر سیداں نا اے جڑا علاقہ ہے، اس کی پار جڑے دریاؤں پار ڈڈیال نے علاقہ ہے، چکسواری، میرپور ہوئی گیا۔ انہاں ساریاں کی دعوت دینا، جتنے لوگ باہر رہنے، تساں آنیا جانیا وا، چونکہ میں روڈ اپر ہاں، تساں اچھو اتھا اپنی اکھی نال تکو کہ اتھا کیا بند، جنگل اچ منگل ہو گیا۔ بالکل، بالکل۔ جس لے تساں کی ہر چیز انڈر ون روف ملسی، تساں خود اس کی اپریشیٹ کرسو۔ جس طرح تساں انگلینڈ اچ رہی تے الڈی، ازدا، سینسبریز، بڑے سپر سٹور ہے جڑے انہاں جائی شاپنگ کرنے ہو۔ انشاءاللہ اتھا او ماحول ملسی۔ تھینک یو سو مچ۔ تے تساں نا بہت بہت شکریہ جا تساں وقتاً فوقتاً اپنا ٹائم کڈی، خصوصاً اساں پردیسیاں کی اپنے ملک، اپنے علاقے، اپنے جگہ نے، اپنے بھیناں بھراں کی جڑا تساں انفارم کرنے رہنے۔ تساں نا بہت بہت شکریہ۔ اللہ تساں کی ہور ہمت ہے۔ تساں نا مشن جڑا ہے، کافی لوگ پسند کرنے، میں بذات خود پسند کرنا ہاں۔ آئندہ بھی جاری رکھو۔ تھینک یو سو مچ۔ باقی ہے کہ تساں جناب عالی ہن سرمنی چیک کرو، ہے جڑا کہ اس نی اوپننگ نہیں ہوئی۔ انشاءاللہ اگلی ویڈیو نال ملساں۔ اللہ حافظ۔ عثمان کو ایک بار پھر مبارکباد پیش کرتا ہوں۔ میری فیملی بیٹھی ہوئی ہے، میں ان کو بھی ایک مبارکباد پیش کرتا ہوں کہ عثمان نے جس مشکل وقت میں، ظاہر ہے فیملی کا ٹائم بھی کمپرومائز ہوتا ہے، ساری چیزیں ہیں، اس نے جتنی ایفرٹ، مجھے اندازہ ہے کہ یہاں پہ آ کے یہ ایفرٹس کرنا، ساری ٹیم، خالی عثمان ٹھیک ہے، لیکن پوری ٹیم ایک فیملی کی طرح ہوتی ہے جو یہاں پہ اس مال میں کام کرتے رہے ہیں، بنانے میں یا آگے اب اس کی ڈیولپمنٹ میں۔ تو یہ ایک فیملی میٹر ہوتا ہے۔ اور اس کے علاوہ جو سب سے بڑی ہے کہ ہمارے اس علاقے میں مجھے بڑی خوشی ہوئی ہے، مدینہ کیش اینڈ کیری نے جو لوکل یہاں سے اسٹاف لیا ہے، بیسیکلی یہ ہوتا ہے کہ یہ ضروری نہیں ہے کہ آپ کا ایک اس میں ہر ایک چیز چل رہی ہوتی ہے، اس میں بڑی لوکل والی جو جاب ہے وہ کریٹ ہوتی ہے۔ تو میں آخر میں آپ سب مہمانوں کا شکریہ ادا کرتا ہوں اور آپ تینوں کو مبارکباد پیش کرتا ہوں کہ آپ نے بڑی ایفرٹس اور محنت سے یہ مال اس شہر کو، اس گاؤں کو دیا ہے اور اللہ تعالیٰ آپ کو کامیاب کرے اور انشاءاللہ میری جو اپنی ایک اسیسمنٹ ہے، ایز اے بزنس، ایز اے حساب سے ہے، تو میں یہ سمجھتا ہوں کہ جتنی ابھی آپ کو چیزیں خالی نظر آ رہی ہیں، آئندہ آنے والے دنوں میں بہت جلدی جتنا بھی مدینہ کیش اینڈ کیری آیا ہے، یہ سارا مال آباد ہوگا۔ آپ سب دوستوں کا، مہمانوں کا بہت بہت شکریہ۔ تھینک یو۔ تو میں نے ویسے ہی چکر لگایا تھا 3 دن پہلے مال کا، تو اتنی خوشی ہوئی اور جسٹ فیلٹ گریٹ کہ اتنا خوبصورت مال۔ اور بندہ جب کہتا ہے کہ ہم جب ضلع کی بات کرتے ہیں، ایسی تحصیلوں کی بات کرتے ہیں، تو ہمیشہ کہتے ہیں کہ کلر سیداں تو درمیانے سائز کی تحصیل ہے، اس طرح۔ لیکن آپ اگر یہ مال دیکھیں، جس طرح یہاں انویسٹمنٹ ہوئی ہے، جو کانفیڈنس لوگوں نے یہاں کانفیڈنس کے ساتھ انویسٹمنٹ کی ہے اس جگہ پہ، اور جیسے آپ یہ بڑے بڑے برانڈز یہاں پہ آ رہے ہیں تحصیل میں، تو اس کا مطلب ہے کہ تحصیل میں کوئی تو بات ایسی ہے کہ یہاں پہ اس طرح کا اتنا بڑا پروجیکٹ جو ہے وہ اسٹارٹ ہو گیا، اور انشاءاللہ اللہ تعالیٰ کی مدد سے میں پرامید ہوں کہ آپ کا یہ پروجیکٹ جو ہے یہ بہت سکسیسفل رہے گا، اور جو بھی اس میں سارے آپ کے وینچرز کھلیں، شاپس کھلیں، برانڈز ہوں، وہ بالکل کامیاب ہوں گی۔ اور آل دا بیسٹ، اللہ تعالیٰ آپ کو کامیاب۔ شکریہ۔ سب سے پہلے تو میں شکریہ ادا کرتا ہوں اپنی والدہ کا کہ جنہوں نے اچھا ایک ہمیں تربیت دی اور سب اچھا ایک ہے سب کے لیے جو ہے نا، انہوں نے بہت کیا ہے، پوری فیملی کو بڑا اچھا انہوں نے سپورٹ بھی کیا اور سارا ہے۔ دوسرا جس کا میں تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں، جنہوں نے نہ صرف بڑے بھائی ہو کے بڑے بھائی کا فرض ادا کیا ہے، والد صاحب کی وفات کے بعد انہوں نے جو ہے نا بڑے والد صاحب کا بھی جو ہے نا میرے کردار ادا کیا ہے کہ جو بھی چیزیں ان کی گائیڈنس تھی، تو میں اسپیشلی چاہتا ہوں ایک دفعہ کلیپنگ ان کے لیے ہو جائے، جو انجینئر صاحب بڑے بھائی بھی ہیں اور میرے والد صاحب کی طرح بھی ہیں۔ میں ہر مشکل وقت میں جب بھی کوئی مشکل مجھے آئی تو میں ان کے پاس گیا، انہوں نے مجھے کہا، حوصلہ دیا، صبر دیا۔ اس پروجیکٹ میں بھی مجھے بہت دفعہ اتنی ایک پریشانی آئی، لیکن انہوں نے مجھے کہا کہ نہیں، حوصلہ نہیں ہارنا، مشکل ہے لیکن اینڈ انشاءاللہ جو ہے نا وہ اچھا ہوگا۔ اور آج مجھے خوشی ہو رہی ہے، آج 2.5 سال بعد جب ہم نے پلاٹ کی دعا کر رہے تھے تو آج یہ ہمارا جو ہے نا ماشاءاللہ ایک جو ہے نا یہ اب بلڈنگ کھڑی ہو گئی ہے اور اب انشاءاللہ ایک چلنی شروع ہو جائے گی۔ ڈیفینیٹلی ابھی ہمارا کام کچھ حد تک پینڈنگ ہے، گراؤنڈ فلور ہمارا کمپلیٹ ہو گیا ہوا ہے، ٹوٹل یہ 1,35,000 اسکوائر فٹ کورڈ ایریا ہے۔ اس میں ماشاءاللہ سب سے پہلے میرے شان صاحب نے بتایا کہ شان صاحب سے میرا ایک ہی یہی سوال تھا، ہم نے کہا کہ باقی جو بزنس کی ٹرمز الگ سے ہیں، لیکن ایک جو چیز ہے کہ آپ نے جتنے بھی لوکل لوگ لینے ہیں یا جو بھی آپ کا اسٹاف ہے وہ لوکل آئے گا، مینیجر ہے، اور میں شکریہ ادا کرتا ہوں ان کا سب کے سامنے کہ انہوں نے سارا اسٹاف ہمارا جو ہے نا لوکل ہی رکھا ہے، اور مجھے خوشی ہے کہ ہمارے لوگوں کو جو ہے نا اب باہر جا کے پنڈی اسلام آباد جا کے کرنے کی ضرورت نہیں پڑتی۔ اس کے علاوہ جی ہمارا ابھی نیکسٹ جو ہے نا کامران صاحب ہیں، سی ای او ہیں اورزی مال کے، ہم ان کے ساتھ مل کے جو ہے نا ایک اسٹاف ڈیولپمنٹ کا پروگرام یہاں پہ شروع کر رہے ہیں کہ ہمارے جتنے بھی یہ لوکل جو اسٹاف ہے ہم ان کو ڈیولپ کریں، ایجوکیٹ کریں، تاکہ وہ کہیں پہ بھی باہر بھی جاتے ہیں نا، ان میں اسکلز جو ہے نا وہ ڈیولپمنٹ ہو، ساتھ ہی ساری چیزوں کو جو ہے نا ہم اس کو لے سکیں۔ ونس اگین میں سب کا شکریہ ادا کرتا ہوں کہ آپ سب آئے ہیں ہمارے اس خواب کو جو ہے نا شرمندہ تعبیر ہوتے ہوئے دیکھنے کے لیے کہ ماشاءاللہ جو ہے نا وہ ایک الفاظ نہیں ہے کہ ہم اس کا جو ہے نا وہ ایک ادا کر سکیں۔ سب کا شکریہ۔ سنت پر عمل کرتے ہوئے یہ تجارتی مرکز کھولا گیا ہے۔ اس میں جن جن حضرات نے حصہ لیا، ان کا حصہ اپنی بارگاہ میں قبول فرما کر ان کے رزق میں اضافہ فرما۔ مالک، جن جن حضرات نے یہاں بالخصوص جو آج مدینہ کیش اینڈ کیری والوں کا افتتاح ہے، اللہ ان کے مال پہ، کیش اینڈ کیری پہ اپنا رحمت اور برکت کا نزول فرما۔ اللہ ان کو رزق حلال کمانے کی اور اپنے بچوں کو رزق حلال کھلانے کی توفیق عطا فرما۔ مالک، جو جو حضرات اس مرکز میں آ کر اپنا کاروبار شروع کریں گے، اللہ، میں تجھے تیرے پیارے محبوب کا واسطہ دیتا ہوں، محبوب کی آل کا واسطہ دیتا ہوں، پنجتن پاک کا واسطہ دیتا ہوں، اہل بیت اطہار کا واسطہ دیتا ہوں، مولا علی علیہ السلام کا واسطہ دیتا ہوں، انبیاء، صوفیاء، اولیاء، شہداء کا واسطہ دیتا ہوں، غوث اعظم دستگیر کا واسطہ دیتا ہوں، ان کے رزق میں اضافہ فرما۔